شۇنداق بولسۇن دېيىشتىلەر. رىۋايەت قىلىنىپتۇلەركى، ئەلقىسسە. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرەرمەن، ئاڭلارمەن. ئەلقىسسە 13-قىسىمغا خۇش كەلدىڭىز. ئەلقىسسە. ئوغۇز خاقان ئۇيغۇر مىللىتىنىڭ خاقانىلا ئەمەس، بەلكى پۈتۈن دۇنيانىڭ خاقانى ئىدى. نېمە ئۈچۈن ئوغۇز خاقان پۈتۈن دۇنيانىڭ خاقانى بولۇشقا لايىق؟ بۇ سوئال بىزنى ئوغۇز خاقاننىڭ كۆك تەڭرىسى ھەققىدە ئويلىنىشىمىزغا ئۈندەيدۇ. ئوغۇز خاقان ئىنسانىيەت تارىخىدا تەڭرىنى بىرلىككە كەلتۈرگەن ئەڭ دەسلەپكى پەيغەمبەرلەرنىڭ بىرى. ئوغۇز خاقاننىڭ كۆك تەڭرىسى، ئۇ پەقەت ئۇيغۇر مىللىتىنىڭلا تەڭرىسى ئەمەس، بەلكى بارلىق ئىنسانىيەتنىڭ تەڭرىسى ئىدى. چۈنكى ئوغۇز خاقاننىڭ تەڭرىسى، يەنى كۆك تەڭرى، قاراڭغۇلۇق بىلەن يورۇقلۇقنىڭ، ئۆلۈم بىلەن ھاياتنىڭ، يوقلۇق بىلەن بارلىقنىڭ بىرلىكى بولغان كۆك ئىدى. ئۇ مۇشۇ بىرلىك سۈپىتى بىلەن پۈتۈن شەيئىلەرنى ئۆز ئىچىگە ئالغان ئالەم بوشلۇقى ئىدى. مانا مۇشۇ تەڭرى كائىناتنىڭ تەڭرىسى، جاھاننىڭ تەڭرىسى، ئىنسانىيەتنىڭ تەڭرىسى ئوغۇز خاقاننى دۇنيانىڭ خاقانى، ئىمپېراتورى بولۇشىغا لايىق تاپتى. ئوغۇز خاقان يورۇق بىلەن قاراڭغۇدىن ئىبارەت ئىككى قىزنى، جۈپ قىزنى سۆيگەن ھالدا قاراڭغۇلۇق بىلەن يورۇقلۇقنىڭ بىرلىكى بولغان ئايدىڭ بولۇپ تۇغۇلغان ئىدى. ئايدىن تۇغۇلغان ئىدى. ئۇ ئايدىڭ بولۇش سۈپىتى بىلەن يەنە ئۆلۈم بىلەن ھاياتنىڭ بىرلىكى بولغان ئوغۇزنىڭ سىماسى ئىدى، گەۋدىسى ئىدى. ئوغۇز خاقان مانا مۇشۇ قاراڭغۇلۇق بىلەن يورۇقلۇقنى، ئۆلۈم بىلەن ھاياتنى بىرلەشتۈرگەن ھالدا، ئالدى بىلەن ئۇيغۇر مىللىتىگە، ئاندىن ئىنسانىيەتكە خاقان بولغان ئىدى. بىز ئوغۇزنامىدە ئوغۇز خاقاننىڭ قاراڭغۇلۇق بىلەن يورۇقلۇقنى، ئۆلۈم بىلەن ھاياتنى، بۇلارنىڭ بىرلىكىنى قانداق تەسۋىرلىگەنلىكىگە قارايلى. ئوغۇز قاغان بەگلەرگە، ئەلكۈنلەرگە يارلىق بەردى. كۈن تۇغ بولغىل، كۆك قورغان، دەپ دېدى. كەنە ئاندىن سوڭ ئوغۇز قاغان تۆت سارىغا يارلىق يۇمشادى. مەن ئۇيغۇرنىڭ قاغانى بولامەنكىم، يەرنىڭ تۆت بۇلۇڭىنىڭ قاغانى بولسام كېرەك تۇرۇر. ئوغۇز خاقان يورۇق بىلەن قاراڭغۇنىڭ جۈپ قىزىغا ئاشىق بولۇپ، ئۇنى سۆيۈپ، ئۇنىڭدىن قاراڭغۇ ۋە يورۇقتىن ئىبارەت بۇ جۈپ قىزدىن قاراڭغۇ بالىلىرى بىلەن يورۇق بالىلىرىنى تۇغدۇرغاندىن كېيىن، بەگلەرنى، ئەل-جامائەتنى يىغىپ، چوڭ توي بېرىدۇ. شۇنداقلا بۇ تويدا ئوغۇز خاقان يارلىق چۈشۈرىدۇ. ئوغۇز خاقاننىڭ يارلىقىنى ئاڭلاشتىن بۇرۇن، بىز بۇ يەردە بىز مىسالغا ئالغان بۇ ئابزاستا نېمە ئۈچۈن بەگلەر دېيىلگەنلىكىنى، ئاندىن ئەلكۈنلەر دېيىلگەنلىكىنى بىر ئويلىنىپ بېقىشىمىزغا توغرا كېلىدۇ. ئوغۇز خاقان بۇ يارلىقنى چۈشۈرۈشتىن بۇرۇن، تېخى ئۇ ئۇيغۇر مىللىتىنىڭ خاقانى بولمىغان ئىدى. شۇڭا بۇ يەردە بەگلەر بولغان، ئەلكۈنلەر بولغان. يەنى بەگلەر ئۇيغۇر تىلىدىكى، ھازىرقى زامان ئۇيغۇر تىلىدىمۇ بىز بەگلەر دەپ ئىشلىتىمىز. قەدىمكى ئۇيغۇر تىلىدا بەگ، بەگ، قەبىلىنىڭ باشلىقىنى بەگ دەپ ئاتايدۇ. يەنى بۇ يەردىكى بەگلەر قەبىلىلەرنىڭ باشلىقلىرى، چوڭلىرى، ئاقساقاللىرى. ئەلكۈنلەر بولسا مۇشۇ قەبىلىلەر تەشكىل قىلىدىغان خەلق، قەۋم، ئاھالىدۇر. ئوغۇز خاقان پۈتۈن مۇشۇ قەبىلە ئاھالىلىرىنى ۋە ئۇلارنىڭ بەگلىرىنى، ئاقساقاللىرىنى، باشلىقلىرىنى چاقىرىپ، چوڭ توي بەرگەندىن كېيىن، ئاندىن بىز بۇ ئابزاستا كۆرگەن، ئاڭلىغان يارلىقنى چۈشۈرىدۇ. بۇ يارلىقنىڭ مەنىسى ئالدى بىلەن ئوغۇز خاقاننىڭ ئۇيغۇر مىللىتىنىڭ خاقانى بولغانلىقىنى، ئاندىن پۈتۈن دۇنيانىڭ خاقانى بولۇشى كېرەكلىكىنى ئەسكەرتىدۇ، جاكارلايدۇ، مۇئەييەنلەشتۈرىدۇ. بۇ يارلىقتا يەنە ئوغۇز خاقان كۈننىڭ تۇغ ۋە كۆكنىڭ قورغان بولىدىغانلىقىنى جاكارلايدۇ. بۇ جاكارلاش نېمىنى بىلدۈرىدۇ؟ كۈن ئوغۇز خاقاننىڭ يورۇق بالىلىرىنىڭ تۇنجىسى. كۆك ئوغۇز خاقاننىڭ قاراڭغۇ بالىلىرىنىڭ تۇنجىسى. كۈن تۇغ بولسۇن، كۆك قورغان. بۇ يەردە قورغان، يەنى كۆك، قاراڭغۇ كۆك، يەنى قاراڭغۇلۇق، يورۇق، قۇياشنى، يەنى يورۇقلۇقنى قوغدايدۇ. ئۆز ئىچىگە ئالىدۇ، ئوراپ تۇرىدۇ. ۋە مۇشۇ كۆكتە، مۇشۇ قاراڭغۇلۇقتا يورۇقلۇق، تۇغ، كۈن بولىدۇ ۋە قاراڭغۇنى، قورغاننى يورۇتۇپ تۇرىدۇ. مانا بۇ ئوغۇز خاقاننىڭ قاراڭغۇلۇق بىلەن يورۇقلۇققا بولغان ۋە ئۇلارنىڭ بىرلىكىگە بولغان چۈشەنچىسى بولۇپ، بۇ چۈشەنچىنى يەنە بىز قۇرئاننىڭ تۆۋەندىكى ئايىتىدىمۇ كۆرىمىز. ياسىن سۈرىسىنىڭ 37-ئايىتىدە مۇنداق دېيىلگەن: كېچە ئۇلارنىڭ بەلگىسىدۇر. بىز ئۇندىن كۈندۈزنى سويىمىز-دە، قارىساڭ ئۇلار قاراڭغۇ. بۇ ئايەتتە ئالدى بىلەن دېيىلىۋاتقىنى كېچە ئۇلارنىڭ بەلگىسى. يەنى كېچە بىلەن كۈندۈزنىڭ بۇ بىرلىكىدە كېچە ئۇلارنىڭ بەلگىسى، كۈندۈزنى كېچىدىن سويغان ۋاقتىمىزدا قارىساڭ ئۇلار، يەنى ئىنسانلار قاراڭغۇدۇر دېگەن ئاساستا كېچىنىڭ ئەسلى بەلگە ئىكەنلىكىنى، كۈندۈزنىڭ، يەنى يورۇقلۇقنىڭ مۇشۇ كېچىدىن، يەنى مۇشۇ قاراڭغۇلۇقتىن كېلىدىغانلىقىنى، ئەگەر يورۇقلۇق قاراڭغۇلۇقتىن ئېلىۋېتىلسە، ئۇ چاغدا ئىنسانلارنىڭ قاپقاراڭغۇ بولىدىغانلىقىنى، زۇلمەتلىك بولىدىغانلىقىنى، كۆرۈنمەيدىغانلىقىنى بىلدۈرىدۇ. دېمەك، بۇ ئايەتمۇ بىزگە ئوغۇز خاقاننىڭ كېچە بىلەن كۈندۈزگە، قاراڭغۇلۇق بىلەن يورۇقلۇققا بولغان چۈشەنچىسىنى، ئۇقۇمىنى، بېشارىتىنى ئوخشاش ئىپادىلەيدۇ، نامايان قىلىدۇ. ئىنسانلارنىڭمۇ، شەيئىلەرنىڭمۇ، پۈتۈن بارلىقنىڭمۇ ئەسلى، ئەسلىسى قاراڭغۇ بولۇپ، نۇر مانا مۇشۇ قاراڭغۇلۇقتىن، يورۇقلۇق مانا مۇشۇ قاراڭغۇدىن كېلىپ چىققان بولىدۇ. شۇڭا ئوغۇز خاقان يارلىقىدا ئېيتقانغا ئوخشاش، قاراڭغۇلۇق، يەنى كۆك، يەنى بوشلۇق، يورۇقلۇقنى، يەنى نۇرنى، كۈننى ئوراپ تۇرىدۇ ۋە ئۇنىڭ ئەسلىسى بولغان ھالدا ئۆزىدىن مۇشۇ يورۇقلۇقنى چىقىرىدۇ. بۇنى بىز يەنە مۇقەددەس كىتابنىڭ، يەنى تەۋراتنىڭ يارىتىلىش بابىنىڭ تۆۋەندىكى ئايەتلىرىدىمۇ كۆرىمىز. خۇدا دېدىكى، يورۇقلۇق بولسۇن. ئاندىن يورۇقلۇق بولدى. خۇدا يورۇقلۇقنىڭ ياخشىلىق ئىكەنلىكىنى كۆردى ھەمدە يورۇقلۇقنى قاراڭغۇلۇقتىن ئايرىدى. خۇدا يورۇقلۇقنى كۈندۈز دەپ، قاراڭغۇلۇقنى كېچە دەپ ئاتىدى. شۇنداقلا كەچ بولدى، ئەتىگەن بولدى، يەنى بىر كۈن بولدى، تۇنجى كۈن بولدى. تەۋراتنىڭ يارىتىلىش بابىدىكى 3- ۋە 5-ئايەتلىرىدىن، مۇنۇ ئايەتلەردىن بىز يەنە ئوغۇز خاقاننىڭ تەڭرىگە قاراڭغۇلۇق بىلەن يورۇقلۇقنىڭ بىرلىكىگە بولغان كۆرۈشىنى كۆرىمىز. بۇ ئايەتلەردە يەنە ئالدى بىلەن خۇدا يورۇقلۇق بولسۇن دەيدۇ. خۇددى قۇرئاندىمۇ بول دەيدۇ-دە، بولىدۇ دېگەندەك، يورۇقلۇق بول دەيدۇ، يورۇقلۇق بولىدۇ. بۇ يورۇقلۇق نەدىن بولىدۇ؟ قاراڭغۇلۇقتىن بولىدۇ. شۇڭا ئايەتتە خۇدا يورۇقلۇقنى قاراڭغۇلۇقتىن ئايرىدى دەيدۇ. شۇنداقلا يورۇقلۇقنى كۈندۈز، قاراڭغۇلۇقنى كېچە دەپ ئاتايدۇ. شۇنداقلا ئاخشام بولىدۇ. چۈنكى ئاخشام قاراڭغۇلۇق بىلەن يورۇقلۇقنىڭ بىرلىكى. ئەتىگەن بولىدۇ. ئەتىگەنمۇ قاراڭغۇلۇق بىلەن يورۇقلۇقنىڭ بىرلىكى. يەنى ئەتىگەن قاراڭغۇلۇقنىڭ ئاخىرلىشىشى ۋە كۈندۈزنىڭ يورۇقلۇقنىڭ باشلىنىشى. شۇنداقلا كەچ ياكى گۇگۇم يورۇقلۇقنىڭ ئاخىرلىشىشى، يەنى كۈندۈزنىڭ ئاخىرلىشىشى ۋە كېچىنىڭ، يەنى قاراڭغۇلۇقنىڭ باشلىنىشى. مۇشۇنى مۇشۇنداق ئاتاپ بولغاندىن كېيىن خۇدا كۈندۈز، كېچە، ئەتىگەن، ئاخشام دەپ ئاتاپ بولغاندىن كېيىن قاراڭغۇلۇق بىلەن يورۇقلۇقنى، بۇنى تۇنجى كۈن دەپ ئاتايدۇ. يەنى تۇنجى كۈن مانا مۇشۇ قاراڭغۇلۇقتىن يورۇقلۇقنىڭ بولۇشى ۋە شۇنداقلا يورۇقلۇقنىڭ كۈندۈز، قاراڭغۇلۇقنىڭ كېچە ۋە ئىككىسىنىڭ ئۇچرىشىشى ئەتىگەن ياكى تاڭ ۋە كەچ، يەنى گۇگۇم بولۇشى ئىكەنلىكىنى بۇ ئايەت بىزگە شەرھلەپ بېرىدۇ. دېمەك، تەڭرى قاراڭغۇلۇق ۋە يورۇقلۇقنىڭ بىرلىكى. يەنى ئۇ ئەسلى قاراڭغۇلۇق، ئۇندىن يورۇقلۇق بولغان. يورۇقلۇقنى قاراڭغۇلۇق ئۆز ئىچىگە ئېلىپ ئوراپ تۇرغان بولىدۇ. شۇنىڭغا ئوخشاشلا ئۆلۈم، ئەسلى ئۆلۈم، ئۇنىڭدىن ھايات بولغان، ھاياتلىق بولغان. ئۆلۈم ھاياتلىقنى ئۆز ئىچىگە ئالغان ۋە ئوراپ تۇرىدۇ. مانا بۇ ئوغۇز خاقاننىڭ كۆك تەڭرىسى. بۇ تەڭرى قارىمۇ قارشىلىقلارنىڭ بىرلىكى. ھەرگىزمۇ ئۇ قارىمۇ قارشىلىق ئەمەس. قارىمۇ قارشىلىقنىڭ بىرلىكى. مانا مۇشۇ بىرلىك كۆك دەپ ئاتىلىپ، بۇنىڭ تەڭرىسى كۆك تەڭرى دەپ ئاتالغان. مانا مۇشۇ كۆك تەڭرى كائىناتنىڭ تەڭرىسى، ئىنسانىيەتنىڭ تەڭرىسى. شۇڭا بۇ تەڭرىنىڭ ئەلچىسى بولغان، بۇ تەڭرىنىڭ بېشارىتىنى يەتكۈزىدىغان پەيغەمبەر بولغان ئوغۇز خاقان ئۇيغۇر مىللىتىنىڭلا ئەمەس، پۈتۈن دۇنيانىڭ خاقانى بولغان. بۇ بىرلىكنى، قارىمۇ قارشىلىقلارنىڭ بۇ بىرلىكىنى يەنە ھازىرقى زاماندا ماھاتما گاندىمۇ مۇنداق ئىپادىلىگەن. ئۆلۈمنىڭ قاپ ئوتتۇرىسىدا ھاياتلىق چىڭ تۇرىدۇ. يالغانچىلىقنىڭ قاپ ئوتتۇرىسىدا ھەقىقەت چىڭ تۇرىدۇ. قاراڭغۇلۇقنىڭ قاپ ئوتتۇرىسىدا يورۇقلۇق چىڭ تۇرىدۇ. ماھاتما گاندىنىڭ بۇ سۆزىگە قارايدىغان بولساق، ئۆلۈمنىڭ قاپ ئوتتۇرىسىدا ھاياتلىقنىڭ بولىدىغانلىقىنى، يالغانچىلىقنىڭ قاپ ئوتتۇرىسىدا راستچىللىقنىڭ بولىدىغانلىقىنى، قاراڭغۇلۇقنىڭ قاپ ئوتتۇرىسىدا يورۇقلۇقنىڭ بولىدىغانلىقىنى كۆرۈۋالالايمىز. دېمەك، ئۆلۈم بىلەن ھاياتلىق بىرلىكتۇر. ھەرگىز بىر-بىرىگە قارىمۇ-قارشى ئەمەس. شۇنداقلا قاراڭغۇلۇق بىلەن يورۇقلۇقمۇ بىر نەرسە، بىرلىك. ھەرگىز بىر-بىرىگە قارىمۇ-قارشى ئىككى نەرسە ئەمەس. شۇنىڭغا ئوخشاش، ھەقىقەتسىزلىك بىلەن ھەقىقەت، يالغانچىلىق بىلەن راستچىللىق، يامانلىق بىلەن ياخشىلىق، بۇلارنىڭ ھەممىسىمۇ بىر-بىرىگە قارشىمۇ-قارشى ئىككىلىك ئەمەس، بۇلار بىرلىكتۇر. راستچىللىقنىڭ مەنبەسى يالغانچىلىق. يورۇقلۇقنىڭ مەنبەسى قاراڭغۇلۇق. ھاياتلىقنىڭ مەنبەسى ئۆلۈم. مانا بۇ ئوغۇز خاقاننىڭ بېشارىتى. مانا بۇ ئوغۇز خاقاننىڭ تەڭرىنى بىرلىككە كەلتۈرگەنلىكى. مانا بۇ ئوغۇز خاقاننىڭ دۇنياغا خاقان بولۇشتىكى پەيغەمبەرلىكى ۋە ئەلچىلىكى. بىز ئىسلام تارىخىغا قارايدىغان بولساقمۇ، مۇھەممەد ئەلەيھىسسالام ئەرەب يېرىم ئارىلىدىكى قەبىلىلەرنىڭ ۋە بۇ قەبىلىنىڭ بەگلىرىنىڭ بىرلىكىنى ھاسىل قىلغان ھالدا ئاللاھنى بىرلەشتۈرگەن ئىدى. شۇنداقلا ئۇ ئاللاھنى بىرلىككە كەلتۈرگەن ئاساستا ئەينى چاغدىكى ئەرەب يېرىم ئارىلىدىكى ئەرەب قەبىلىلىرىنىمۇ بىرلىككە كەلتۈرۈپ، ئۇممەت، ئىسلام ئۇممىتى، يەنى مىللىتى ھاسىل قىلغان، پەيدا قىلغان ئىدى ۋە بۇ مىللەتكە خاقان بولغان ئىدى. ۋە بۇ مىللەتكىلا خاقان بولۇپ قالماي، يەنە پۈتۈن دۇنياغا خاقان ئىمپېراتور بولىدىغانلىقىنىمۇ ئېلان قىلغان ئىدى. شۇڭا خەلىپىلەر، راشىدى خەلىپىلەر زامانىدا بىرىنچى خەلىپە بولغان ئەبۇ بەكرى زامانىدا ئىسلام مىللىتى، ئىسلام خاقانلىقى، ئىسلام دۆلىتى ئىراقنى فەتھ قىلىپ، ئىراقنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئاندىن كېيىن شامنى فەتھ قىلىپ، شامنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئاندىن ئۆمەر ئىبنى خاتتاب، ئۆمەر ئىبنى خاتتابنىڭكى زامانىدا، ئىككىنچى خەلىپىنىڭ زامانىدا پارس ساسانىيلار ئىمپېراتورىيىسىنى يىقىتىپ، بۇ ئىمپېراتورىيەنىمۇ ئىسلام خاقانلىقىنىڭ تېررىتورىيىسىگە كىرگۈزىدۇ. شۇنداقلا يەنە رىم ئىمپېرىيىسىگە، رىم ئىمپېرىيىسىنى فەتھ قىلىش ئۈچۈن رىم ئىمپېرىيىسىنىڭ سېپىللىرىغىچە يېقىنلىشىدۇ. مەسىلەن، شام ۋە شامدىن ئانتاكىيە قاتارلىق، يەنى ھازىرقى تۈركىيەنىڭ جەنۇبىي قىسىملىرى ئۇ چاغدا رىم ئىمپېرىيىسىنىڭ يازلىق پايتەختلىرى ئىدى. شۇ يەرگىچە كېڭىيىپ بارىدۇ. يەنى مۇھەممەد ئەلەيھىسسالاممۇ ئوغۇز خاقانغا ئوخشاشلا تەڭرىنى، ئاللاھنى بىرلىككە كەلتۈرۈپ، مۇشۇ بىرلىك ئاساسىدا پەقەت ئەرەبلەرنىڭلا خاقانى بولۇپلا قالماي، پۈتۈن دۇنيانىڭ خاقانى بولغان ئىسلام دۆلىتىنى ئەرەبلەرنىڭلا دۆلىتى ئەمەس، ئۇ پۈتۈن مۇسۇلمانلارنىڭ، يەنى ئاللاھنى بىرلىككە كەلتۈرگەن ئىسلام ئۈممىتى، يەنى مىللىتىنىڭ دۆلىتىگە ئايلاندۇرغان. مۇھەممەد ئەلەيھىسسالام بۇنى 7-ئەسىردە، 7-ئەسىرنىڭ كېيىنكى يېرىمىدا قىلغان بولسا، ئوغۇز خاقان بۇنىڭدىن 3-4 مىڭ يىل ئىلگىرى قىلغان. 3-4 مىڭ يىل ئىلگىرى دېيىشىمىزدىكى بىزنىڭ ئاساسىمىز شۇكى، تۈركمەنىستاندا، تۈركمەنىستاننىڭ تارىخىي ئارخېئولوگىيە ئورنى بولغان گونۇر تېپىدە تېپىلغان ئوغۇز خاقاننىڭ تامغىسى بىزگە ئوغۇز خاقاننىڭ بۇنىڭدىن 4000 يىللار بۇرۇن ياشىغانلىقىنى مۇئەييەنلەشتۈرىدۇ، جەزملەشتۈرىدۇ. چۈنكى غەرب ئارخېئولوگلىرى گونۇر تەپەنىڭ تارىخىنى مىلادىدىن بۇرۇنقى 2400-يىلدىن مىلادىدىن بۇرۇنقى 1600-يىلغىچە دەپ قارايدۇ. شۇنداق بولغاندا، بىز ئۇنى 2600-يىلدىن، 2400-يىلدىن 1600-يىلغىچە دېگەن بۇ ئارىلىقنى بىز 2000 دەپ ئالساق، مىلادىدىن بۇرۇنقى 2000 دەپ ئالساق، دېمەك، ئوغۇز خاقاننىڭ ياشىغان زامانى، دەۋرى تەخمىنەن مىلادىدىن بۇرۇنقى 2000-يىللارنى كۆرسىتىدۇ. ئوغۇز خاقان بۇنىڭدىن 4000 يىل بۇرۇن تەڭرىنى بىرلىككە كەلتۈرگەن پەيغەمبەردۇر. تەڭرىنىڭ بىرلىكىنى، تەڭرىنىڭ بىرلىكىنى بېشارەت قىلغان، تەڭرىنىڭ بىرلىكىگە ئۇيغۇر مىللىتىنىلا ئەمەس، پۈتكۈل ئىنسانىيەتنى چاقىرغان بىردىنبىر تەڭرىنىڭ ئەلچىسىدۇر. ھەتتا گونۇر تېپە ئارخېئولوگلىرى دۇنيانىڭ ھازىرغىچە تېپىلغان مەدەنىي يادىكارلىقلىرىغا ئاساسەن ئېيتىلغان، پەرەز قىلىنغان ئىنسانىيەتنىڭ تۇنجى دىنى، دىيانىتى بولغان زارائاسترىزم، زارادەشتىزمنىڭ يەنە تۈركمەنىستاندىكى ئەشۇ گونۇر تېپە يېنىدىكى مارغۇش دېگەن يەردىن باشلانغانلىقىنى قەيت قىلىشىدۇ. بۇنىڭدىنمۇ شۇنى كۆرۈۋالالايمىزكى، كۆك تەڭرىزم، كۆك تەڭرىچىلىك ئوغۇز خاقاننىڭ بۇ بېشارىتى ئىنسانىيەت تارىخىدىكى ئاللاھنى، تەڭرىنى، خۇدانى بىرلىككە كەلتۈرگەن تۇنجى دىيانەت ياكى دىن ھېسابلىنىدۇ. شۇنداقلا ئوغۇز خاقان تۇنجى پەيغەمبەر، تەڭرىنىڭ تۇنجى ئەلچىسى ۋە شۇنداقلا قەبىلىلەرنى بىرلەشتۈرۈپ، مىللەت بەرپا قىلغان، ئۇيغۇر مىللىتىنى بەرپا قىلغان تۇنجى خاقان ھېسابلىنىدۇ. ئەلقىسسە، بۈگۈنكى ئەلقىسسەمىز مۇشۇ يەردە ئاخىرلىشىدۇ. كېيىنكى ئەلقىسسەدە كۆرۈشەيلى. خەير خوش.